دروت و درہبات شرپدیں چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتت، امروز بہار باتت، گم و گڑتی مگنداتت۔ دوستاں، مرچی گوما ہم دیوان انت یک گشندہ ئے، باز وہدا تا 15 سال من زانانی گشان پیداک ایں۔ او فیلڈ یلہ نداتا، درمیان ءَ کہ استیں نگوشتگی بلے گوشگا بوتا۔ اعظم بلوچ مئے مرچی گوما ہم دیوان انت۔ واجہ اعظم بلوچ، ما ترا وش اتک گوشیں۔ منتوراں واجہ۔ تئی بازیں کیسٹے مارکیٹ ءَ اتکا، تو وتی گشندہی ءِ سفر ءَ بگوش کہ تو منی ہیال ءَ کسان سالی ءَ بندات کتا گشندہی۔ او ما تقریباً ہمے بسم 14، 15 سالے ما بیتگاں۔ ما ہمے دوران ءَ، مطلب، منا شوق و بیتا، بلے دیما روگا منا کوئی انچیں یک سپورٹ ءِ ضرورت بیتا کہ ما دیما بیائیں، فیلڈ ءَ وتی دیما بہ براں۔ صحیح۔ اور منی وش بہتی ہے کہ استاد حکیم بلوچ اے منا دست کپت۔ چون دست دچار کپتے؟ تو گوش داشتا، مطلب، مارکیٹ ءَ کیسٹ اتکا تو گوش داشتا؟ انا، اے یک ہمے وڑے کہ منی جو سیادانی لوگ، یعنی کہ منی ماسی ءِ لوگ بیتا کوہنیں سبزی منڈی ءَ۔ ہاں، ہاں۔ ما ہمدا اکثر کسان بیتگاں، شتگاں، اتکگاں، گڑا چونے منی تئی وتی لوگ زاناں کجا؟ منی لوگ لالو کیڑا الیاس گوٹھ ءَ۔ ہاں۔ ادا ما شتگاں، اتکگاں، گڑا منی ماسی ءِ بچکے گپور بلوچ ہوٹل نام مشہور بیتا ادا۔ ہاں، ہاں۔ ہمدا ما گڑا منا منی ماسی چکا کہ ڈبہ پیش داشت، اٹ ما کیسٹ بیتگاں۔ صحیح۔ شی اے گشندہ مئے میتگا نشتا۔ ما کہ دیت مگو منا اشاں گوں ملائن ہوئی۔ ہاں، ہاں۔ کہ منی یک چی منا ملت نہ، منی واہگی کہ ما بسکا گڑا منا اشاں گوں ملائن تا۔ صحیح۔ ہمشی منا اشاں گوں ملائن تے استاد حکیم گوں۔ گڑا ما استاد حکیم ءِ جند یل ندا۔ صحیح، اچھا۔ ہاں، جب بھی شتگا لوگ ٹک ٹک گتا بھئی نشتگے، بیٹھکا نشتگے، ایکرا استاد ایکرا ہارمونیم بیتا، گڑا منا گوشتی کہ ہارمونیم بزیر۔ ما ہمشی گڑا یک ہارمونیم زو، یک اودا یک بیٹھکے ما ہمشی بیتا، ما نشتگے، ما بیتگاں، پدا غنی بیوس ٹکرت، ہمدا منا استاد مدی منا ٹکرت۔ ہاں۔ تو اے کاروان میں روان بیت۔ ہاں، ہاں۔ ہمیں۔ اولی رندا کہ تو گانا گوشت ترا چو یاد بی کہ کجام وہدا، کجام سالا کہ تو، مطلب، حکیم بلوچ ءِ دیما یا دگہ گشندان دیما تو کہ استیں وتی ازم ءِ درانگازی کت؟ اے سن 90 ءِ گپے۔ سن 90 ءِ ٹیما استاد حکیم ءِ سن 92 ءِ ٹیما، ہمے ٹیما سمجھو میں زیادہ تر گڑا ما بلوچی دیوان ءَ استاداں گوں شتگاں۔ اچھا۔ بلوچی دیوان ءَ شتگاں، گڑا منا یک یک دو دو گانے ہی استا منا، مطلب، موقع اسٹیج ءَ داتگے۔ موقع داتگے، ما گانا جتگاں۔ استاد عثمان بیتا، ظہور خان زیبی بیتا، اتما ظہور خان زیبی ءَ بھی سمجھو پروگرام ءَ گانا جت چے بیتا، محفل ءَ جاتا بیتا نا۔ ہاں۔ استاد ظہور خان بیتا۔ گڑا انچو آستو آستو منی ہمے شوق بھی بڑان بیت، گڑا ایک شاعرے منا ٹکرت، یعقوب، یعقوب بلوچ ءِ نام ہے، یہ منی شاعراں تو بھیجاں۔ گڑا استاد اشی دونوں بنیتا، ہمے ہوٹل ءَ مئے کرا جاگہ نہ بیتا، گڑا ہمے ہوٹل ءَ ما شتگیں، شپ ءَ ہوٹل بند بیتا، ہمے ٹیبل جتگاں، ہمے ہارمونیم مارا گون بیتا، استاد ءَ دونوں بنیتگاں۔ ہاں، ہاں۔ 10، 12 چو گانا ما یاد کو۔ پدا ما غنی بیوسا پیش داشتا، وہ ریکارڈ کنگیاں۔ غنی ءَ چاہتا، غنی ءَ گو، تو اشاں بل من ترا شاعری دیاں۔ تو آیاں یاد بکن، ریکارڈ بکن۔ گڑا غنی ہمشی منا پہلا والی میں تیاری کنیت۔ پہلا والی میں منی دروج گانا منا غنی ءَ سمجھو یک سیٹ پہ بنینتا، دل برتا بارگا، وزگے دل تی گما پروش۔ گڑا مدی ءِ کرا شتا، من شاعرے بدے، گڑا مدی ءَ بھی من یک شاعرے دا۔ ہاں۔ وت رسینتا تو اے عذابیا، مدی ءِ یک شاعرے ما جا۔ اے منا پدا استاد ءَ بو مہران میوزک سینٹر ءَ نور محمد نورل میں بیتا واجہ، جی۔ ماما نورل گوشتگے۔ جی، ہاں، ماما نورل۔ اشیاں گو ملائیں تی کہ اعظم ءِ کیسٹے بکن، پدا استاد ءَ منا برتگا، آ مجبور بیتا، آ منی کیسٹے کو۔ گڑا دومی منا آفر واجہ کریم ءَ دات۔ دل برتا بارگا کمو چے بیت۔ گڑا منا کریم بلوچ ءَ گو تو بیا منی کرا تئی دومی نمبر ءَ ما کناں۔ ہمو صحیح ہے، گڑا ہمشی کریم بلوچ ءَ من نمبر کو۔ دومی، سیمی، چارمی پدا ما وت کو۔ ما وتی زراں گو چارمی نمبر ما استاد ظہور خان زیبی گے، استاد عثمان بلوچ گے، ما اے وت وتی زراں گو کو، گڑا ما اے جے جے پروڈکشن ءَ دا گپور ءَ دا۔ ہاں۔ گپور ءَ گڑا اے کیسٹ ریلیز کو، ہما زرے منا واپس داتا۔ کہ ہرچی ما خرچہ کتگا، ہرچی منی چے تاوان بیتگا، منا داتا تی۔ ہمے وڑا من پدا چار نمبر ءَ چہ رند ما پدا استاد حکیم ءِ خیر آ ٹائم ءَ استا، 2003 یا 4 ما اے فیلڈا چہ کمو کنارہ کشی گئے کہ کیسٹ اے وجہ چی ات؟ مطلب، ایشا کہ شروع ات تو شوقیہ، اولی کہ تئی والی ما گندے شوقین بچکی بکس داشتگا، بالکل، یہ کمرے سرا کیسٹ کا لگتا۔ اور منا یاد ہے یہ بیک گراؤنڈ منی کل سوریں کلر ہے، ہمیں بڑے کستیں چی ات۔ تو پدا ترا مطلب پذیرائی و نام و رست، گڑا تو پرچہ مطلب پدا وتا یک کرا کوتا دلپروش بوتے چی ہے یا دگہ جنجال است تا لوگ؟ ما دلپروش تو خیر نبی تام پروگرام بیتگا، منا پروگرام باز ملتا بیتا نا۔ وتی پرسنل پروگرام بیتگا، انگو آنگو ما پروگرام ما باز جتا بیتا، لیڈیز پروگرام بیتگا، جینٹس بیتگا، بلوچی دیوان بیتگا، اے تو خیر ما یل نداتا۔ بلے ما کیسٹ فیلڈ کمو ما کنارہ کشی کو، چیا کہ ما کمو کاروباری چکر اشتاں براتا اکیلے، اے تو بیا کارا من مو اور بے۔ ہمیں دوران گڑا ما کمو پشتا اٹان بیتاں۔ کیسٹ ما نہ کو، پدا سی ڈی ءِ دور ات، ویڈیو آنی دور اتکا۔ انی کہ اے دور ات، اے ما، منی یک شاگردے استا کہ استاد منا تو یک ریکارڈنگ کنے تو منی ہمراہ بہ بے۔ ما گو صحیح ہے، گلی مارا ریحان اسٹوڈیو ما شتے، آئیا کہ سوت گو، منی بھی ہمدا چے شوق پدا چست بیت۔ گڑا ما ہمیں 2021 ءَ چے ما پدا اے فیلڈ ہوتی گئے، نی ہمیں ماشاءاللہ منا مطلب۔ چچو نوار تئی اتکا مارکیٹ ءَ؟ منی سمجھو پنچ نوار مارکیٹ ءَ اتکا بیتا، مطلب کیسٹ ءِ دور۔ کیسٹ ءِ دور۔ ہاں، پدا سی ڈی ما نہ کتا بیتا۔ اور انی ماشاءاللہ ما ہمیں زرتا منی کلا 50 60 انی ما جتا، 50 60 گانا سوت ما جتا۔ ہمیں 2021 ہاں، 21 ءَ چے بگر انی تک۔ اور مرچی بھی منی یک ہوکلے اتکگا ما ہوگا۔ مرچی بھی حفیظ عادل اسٹوڈیو منی یک ہوکلے ما اتکگا۔ صحیح۔ ہمشی تئی ما انٹرویو کنا، ہمیں ہوکلا دے۔ زبردست، زبردست، یہ شریں۔ تو پروگرام جنگا گڑا مرشان استاں پروگرام آ روے؟ ہاں، پروگرام آ کدی کدی مردم کایا منی کرا۔ آ کہ کایا کہ میں بجٹ کمو، مطلب، آؤٹ ہے، ما اے چیزا سرپدی نہیں تو بیانی ما انگے انچے دورے کہ مزنیں گشندیاں آ تو لکانی سر رستگا نا، تو 2 لکھ بدے، 3 لکھ بدے، لکھ بدے۔ نی بزگ انچے نہ کہ مئے بلوچ قوم کمو انچے بھی مردم ہستاں کہ دست گٹاں۔ تو آ کایاں من کہ ما آیانی ہیلپ کناں۔ ما آیاں مطلب انچے اوکے۔ بند کر۔ صبر، گیس، آئی چینج کرنا نا۔ 1 منٹ میں کم سیدھا چینج کرنا۔ لازم۔ آف کر۔ 1 منٹ، چو در نہیں۔ آئی آف کر۔ آف ہے۔ آؤ، منی چکی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہمودا چہ کنٹینیو کن وتی گپا گڑا۔ کجا چہ میں یلدا؟ ہمیں تو پروگرام مردمانی رو۔ تو ہمیں بزکار منی گرا کایاں کہ مارا پروگرام کنگی ہے۔ گڑا ما آیاں گو ما سپورٹ کنا یا مطلب منی جو منچو فیلڈ سنگتاں۔ صحیح۔ وہ منا مطلب رعایت کنا، ما گوشاں کہ منی مردماں اے کمو دست گٹنا، گڑا بس کایاں اور شر کنا پروگرام ہے، نہیں کہ انچو شر کنا، پدا ما بھی گانے جنے، ہمدا شوق مطلب میں زندگی نا۔ انو مطلب شوق زندگی، انو تو موسیقی یا بلوچی کا چون ازم گندگا ہے، چون ہے تو نوکیں گشندہ ہاں، ورنائیں گشندہ شما گوش دارگا ہے، چون روگا ہے میں بلوچی زیمر، شما چون گندگا؟ ماشاءاللہ، ما گندگیاں کہ چینلاں گندگیاں، وشملے پروڈکشن آ، بلوچ پروموٹر سوسائٹی آ، دگہ مئے اکبر تاج پروڈکشن ساحر ہے۔ ماشاءاللہ نوکے گوشندہ باز پیداکے۔ اگر نوکے گوشندہ پیداکے، اشی مطلب ہے مئے بلوچی فیلڈ کامیابی ہے کہ آیا یہ شوق ہو بستے کے پیداکا نا۔ بالکل۔ اگر یہ شوق مہ بیتیں، حب مہ بیتیں تو مئے فیلڈ بالکل ویران بیتگا نا۔ لیکن ماشاءاللہ باز ہستاں بس وتی کسگا چہ مطلب خرچہ کنا، وتی ریکارڈنگ کنا، وتی شوق دیما کارگے واسطہ، وتی ٹیما ضائع کنا۔ اے شریں گپے۔ شریں گپ۔ ہاں۔ بلے اے معاملہ مطلب کہ گوشندہ وت ہرچو درچ کنگا ہاں، گیشتر وت بے روزگاری ہم ہستیں۔ گڑا اے چون مطلب اشانی ہرچو درچ پدا درکایاں، محفلاں پورا کناں، اے چون مطلب اے گزارہ چون بی گوشندہ؟ بچا ہرچو درچ استے، مئے مزنیں گوشندیانی تو درکایاں نا، آئیں تو پروگرام ملی۔ ہاں۔ لیکن جو گونڈواں اے بزگ جو نوک گوشندیاں، اشانی وتی تو کسگا چہ دیاں بزگ۔ شمئے ہیالا گڑا چونیں چیزے یک بوگ لوٹی کہ اشانی سپورٹ بہ بی، یا مثلا پروفیسر پروڈکشن تا، پروڈکشن ہاؤس آنا، کسے ریکارڈنگ کو تا آنا، چار گزار کو تا آنا، زر دات و آنی ہرچ درچ داتا۔ نو چوشیں چیز نیست، گڑا شمئے ہیالا چون بوگ لوٹی کہ ہما کہ مئے ورنائیں گشندہ ہاں، نوکیں گشندہ ہاں، چہ شما چہ پد کہ استیں پڑا اتکگاں یا آہگاں، آہانی چونیا مطلب کمک بوت کت کا چی بی بی آنی اے تو مئے بلوچ راج ءِ جو مئے ذمہ داراں آیاں باید اے چیزے یک، جیسے کہ تو بچا جہد کنگے تے وتی پروموٹر مطلب مریضانی واسطہ، گلوکار گشندیانی واسطہ تو کنگے تے، ہمے وڑا مئے اے زانتکاریں مردم بباں، اے بھی بیایں دیما سپورٹ بکناں جو انکرا استے۔ لیکن اے وڑ ما نہ گندگے ہاں۔ ما اے وڑ نہ گندگیں چیا کہ مئے جندے بھی کدی کدی ما وتی جیبا چہ رہیں وتی ریکارڈنگ کنے۔ انگا مئے ہمے چیئے کہ مئے نام ہستے، مارا نازینکی ملی، ڈنے ملکاں چہ شاعراں مارا وتی شاعراں دیاں کہ شاعراں بجنے تاں۔ اے مرچاں زیادہ تر ہمے سسٹم الگیں۔ سالوں کے بھی آ وتی نازینکاں داں تو وتی خرچے ءَ داں۔ یک شاعرے بھی، نوک شاعرے، آ وتی خرچے ءَ جگہ ڈنے بہ باں، صحیح۔ ڈنے ملک ءَ، عمان ءَ، او یک سپورٹ کمک کے کنا، ہمدا چہ کمو مئے سپورٹ رہ گئے۔ رہ گئے۔ ہاں۔ تو آؤکیں وہدا تئی مطلب تیاری وتی، مطلب یکی وتی ہمے سانگ ءِ گانا ہیں کہ استیں آہگا ہیں۔ ہاں۔ دگہ تئی چی البم یا تیاری استیں کہ تو لوٹے کہ بکنے؟ نہ، نہ، ما البم بے چکرا نہ آں۔ ما تو بس اچ منا دو گانے، سہ گانے، یک گانے، ما چو جنان کنگے وتی شوق ءَ پورا، شوق ءَ پورا کنگے، گاڑی ءَ وتا مطمئن کنگے۔ وترا مطمئن کنگے، اگر کسے منی گوشدار نو شمئے واسطہ باز آسانی ہے کہ بچا یک زمانے کے تے کہ مزنیں مزنیں اسٹوڈیو بوتگا، آنی ہرچ و درچ ایشا صدر بوتگا، دگہ جاگہ بوتگا۔ آہانی کرا رش کش، دگہ سندھی ریکارڈنگ بوگا ہیں، دگہ ریکارڈنگ بوگا ہیں، ترا شفٹ رسگا نہیں۔ نو شمئے میتگانی تا شمئے سنگتاں کہ استیں اسٹوڈیو پچ کتا، بلبز اگہ ما لیاری ءِ گپا جنیں، اودا لیاری ءَ اسٹوڈیو آ، ادا ملیر ءَ کہ استیں حفیظ عادل الجدید اسٹوڈیو، شریں اسٹوڈیو، کم خرچہ منی خیالا وتی گشندہاں یک مددے کمک، یک مددے ہمینچو کہ من زانگاں کہ آ گشندہ باز کاہاں کہ آنی کرا ہرچ و درچ نیستیں، ہمینچو کہ استیں تو ہما حساب آنی ریکارڈنگ کنگا۔ نو اے بلائیں آسانی شما واسطہ۔ باز ماشاءاللہ حفیظ عادل ءَ ما صد سلام پیش کناں کہ حفیظ عادل اے مطلب ذرے چے نہ کنت، مئے کدی بھی ڈیمانڈ نہ کن۔ واہ، واہ۔ اور مئے مزنیں سپورٹ اشے کہ ما یک شاعرے اگر کارے نوکیں شاعرے بھی تو آئی مارا اصلاح کنتے دنت، آئینی طرزا بنینی، وتی ٹیما ضائع کن، میوزک والیاں لوٹینی۔ اور اے نگوشی کہ منا انچو بدے تا منی اسٹوڈیو، کدی بھی نگوشی۔ ہرچی تی مطلب جو چی بزگ، مطلب، مئے ہمے سپورٹ کا اے باز مزنیں گڑا سازندہ وغیرہ شمئے کئے کئے آں؟ ردمسٹ، بینجو وغیرہ، ایشاں کئے کئے آں مردم؟ ایشاں ہمشی کہ ہما جو گشندہ ہما نازینکی اگر کنگا یا چیزے برزا چے رست 10,000، 15، 20 تے گڑا ہمشاں۔ ہاں، بلے کئے کئے ہمے ردم شمئے گیشتر کئے جاں، بینجو گیشتر کئے جاں؟ بینجو مئے ادا ملیر توکا استاد رستمے، ماشاءاللہ باز، یعنی کہ پورا ملیر آئیا کور کتا۔ اور دگہ جاگہ بھی روتے۔ صحیح ہے۔ ہاں، غلام محمد ہے، مئے نثار ہے، واہ، واہ۔ واجہ عثمان بلوچ ہے، بینجو والا باز ہے مئے بلوچی بیلڈ ہے تو۔ ہاں، ہاں۔ تو چی اشکنائینے مئے چاروکاں گوشداروکاں، اعظم جان؟ ما نی جو ہمیں دوران کہ باجائے بوتے ہیں، ردے بوتے ہیں، اناگتی دوچار کپتگیں بس ظاہر ہے۔ ما ہمیں لہتے شعر ما نی گوشتگاں، ہمشاں من ترا گوشاں نی۔ یک شعر ہے امین نور ہے۔ صحیح ہے۔ اے ما نی یک چیزے ما ساریا گوشتگا، ہمشہ گوشاں من۔ بادشاہے بادشاہی کٹتا، مئے گوں آئی نارضائی کٹتا۔ بادشاہے بادشاہی کٹتا۔ مرچیگیں دورے بگل بنی آدما، مرچیگیں دورے بگل بنی آدما، نیست قیمت پارسائی کٹتا۔ مئے گوں آئی نارضائی کٹتا۔ برات براتی یے رگا سستا شتا، کہ برات براتی یے رگا سستا شتا۔ گپ گپا، گپ گپا مسکرائی کٹتا۔ مئے گوں آئی نارضائی کٹتا۔ جاوراں انچو کتا مارا گوشے، جاوراں انچو کتا مارا گوشے، وش زندی گوں تباہی کٹتا۔ مئے گوں آئی نارضائی کٹتا۔ منزلا سر بیتگاں من کہ امین، منزلا سر بیتگاں من کہ امین، او سپر گرانیں سبائی کٹتا۔ واہ، واہ، واہ۔ میں گوں آئی نارضائی کٹتا۔ واہ، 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 واہ۔ تو استیں وہد اعظم جان کجام گشنداں چہ متاثر ہے، کجام گشنداں گوش دار ہے؟ من تو شروع چہ واجہ نور محمد نورل ءِ شیدائی بیتگاں۔ ہاں۔ اور واجہ حکیم بلوچ ءِ اور نصیر بلوچ۔ ایشاں ما باز یعنی کہ لائک کناں، پسند کناں۔ چو ما درو مئے براتاں، سلیم بلوچ ءِ، آتی عارف بلوچ ءِ، شاہجان داؤدی ءِ، نور خان بزنجو ءِ۔ بلے ایشانی ما باز یعنی کہ گوش داراں۔ گوش داراں۔ اچھا، یک گشندہ ای آئی ءِ و آئی ءِ توار ءِ آواز ءِ سیمسر نے، بلے انو سوشل میڈیا ءِ زمانگ ءِ، واٹس ایپ ءِ زمانگ ءِ، ما اے جست کت کنیں کہ اے وہدی اعظم بلوچ کجام دمگا گیشتر گوش دارگ بی؟ منا زیادہ تر کال کناں، فون کناں، میسج کناں۔ مارا زیادہ تر ایران ءِ لائک کناں۔ اچھا۔ ایران ءِ کنرک ءِ، چابہار ءِ، جاؤ ءِ۔ ادا مئے یعنی کہ گشندہ مارا باقاعدہ واٹس ایپ کناں، مئے انو بلکہ ترا گوش دارگاں تو ہما تئی کہ ہما سنگت انت تو آنی ناما گپت کت کنے، ترا کال کناں، میسج کناں تاکہ عام وش بنت تو آنی ناما چینل تو گرگے۔ بالکل، بالکل، مئے واجہ توازانی ءِ۔ مئے استے واجہ محسن کنرکی، اے ماشاءاللہ باز یعنی کہ لائقیں مردمے شیدائی اور اشی ما یک چیزے دیتا، اے گشندیاں دیما آرگے کوشش کن۔ ہاں۔ اے ماشاءاللہ ہرچی اسٹیٹس آں جاں، اشی یعنی لنکاں شیئر کن، اشی یعنی گانے آں زیری بنینی اور وت بھی مرچا شاعر، مزنیں شاعر، اشی ما سہ چار شاعری ما اشی گوشتا بیتا۔ اچھا، ہاں۔ ہاں۔ اور مئے یک استے عیسیٰ جو گلتاج میوزک ءَ چلین گئے، ماشاءاللہ مئے جرو کوانیں گشندیاں دیما کار گئے۔ صحیح۔ آئی ءَ بھی باز یعنی کہ سلام ہے مئے کہ آ مئے رنگے گارے گشندیاں دیما کار گئے، صحیح۔ استاد حکیم ءِ گانیاں کار گئے۔ ان کے باز گشندیاں دیما کار گئے۔ صحیح، صحیح۔ بس مطلب سوشل میڈیا مردماں گیشتر نزدیک کتا، نزدیک آورتا۔ ہاں۔ شمئے واسطہ ہوئیں، مطلب گشندانی واسطہ ہم گران نہیں، ہما کہ واٹس ایپ استعمال کناں، زاناں تو آ زان کہ منی لسنر، منی گوشداروک کجا ہے، منی فین بالکل، کجا ہے۔ بالکل۔ آ گوما کنیکٹ ہے، آ گوما کنیکٹ وت مئے گونا کہیں کنیکٹ بے ہو۔ کنیکٹ ہے۔ کوئی نہ کوئی گروپ آ چہ مئے نمبر زیرا، کوئی نہ کوئی چیز ہے، ہمارا کنیکٹ ہے، باز ایزی ہے۔ اعظم بلوچ، ما تئی منتوار ہیں کہ تو مارا وقت دا، ٹائم نہ، نہ، ما باز تئی باز منتوار ہیں کہ تو کمو گپ و تران بوت، تئی گوما باز دیر بوت کہ تئی گوما بنندے نیاد بکنے، مجلس بکنے، مئے گوشداروکا چاروکا ہم لوٹتا۔ تو چلو آنی واہگ ہم پورا بوتا۔ یک رندے پدا تئی گوں دل جولانکا منتوار ہیں۔ باز باز منتوار کہ تمہارا ایک لائک مہربانی، باز باز۔ مہربانی۔ ہسٹری میکر بلوچی۔